هسه قالوا لي ايش تسوي. هسه طفتها على المنطقة. اطفر اخويا عامر. وين رايح؟ شو رايح تصلي؟ تواريخ. صلاة شو؟ تواريخ. تواريخ؟ حلوة هاي، جديد صح؟ اه. ماما، وين قاعد اسوي بابنك؟ يلا يلا، ساعة تضرب ابره. ناكوني بالعملية. اي والله ناكوني. اخ يا بي، وليدي ما احس بيها. يلا تصير 7، يلا الحمد لله. 7 جباناني، هم تصير 7. بالعكس انت يا 7. وليدي. مو تقول ما اخاف انا. والله ما اخ، بس الوجع. يلا هسه تضرب ابره. يا ويل الوجع، يا ويل الوجع، يا ويلي يا ويلي. أولين ما أشوف كل شيء. ممكن كذاب العزاء. ولي ولي.